تجارو تناقطون حدا بحدا تاريخنا هطفوهم بهلنا هطفوهم قال لهم عرب قال لهم رايا قال لهم تنبين قال لهم عدواق زعم بهال زربال بتاعم زصلنا انا يلم كبتنا يا بوراجا سو ولا ابن انت نهبونه يقدفوناني كره تخكلኛ سو نابوتانا يملس ولا ايد كايب كاون تግራዋይ ኮንካ ምንባረ ይካል ዝሕጂ ዘሎ ጨምለቅለቅ ክነቁሞ ኣለና ኣብ ብሄራዊ ክብርታትናን መንነትናን ክንዓስል ይዝገብር ኮንፈረንስ ኮንካ ኣሎ ኣብ ትክክለኛ መንገዲ ኢና ዘለና ዛ ትክክለኛ መንገዲ እዚ ኣነ መሓዝ ብዙሕ ውፃእ ወረድ ሓሊፍና ኢና ኩላህና በባዓቅምና ቁፅሪ ሓደ ክሬዲት ዝወሃበ ግን ህዝብ ትግራይ ቀጠብልና ቁፅሪ ሓደ بزي مجنا قط نابزي بلنا وسيد الدوب تبيلش تصاوت كمترا كبريها بلنا جزياو منجستي أبكيد زنور بروسس زنور أجمع ندافعه أبز حج زادل الرجال بتصحوا نهزب تجراي كجلجل إننا نخمز عينة مدرخ مستبيل كوين مدلاو كبريها بلنا ناي سراويت أولاد يعبين أس كدجمة جنرال كونريل يكونن ديفاينز جبرنا تجادلت إنا تمالون لومون تجادلت إنا صباحون تجادلت إنا هنقصيلنا مسجد تدرا شون إحنا ون كم تجادلتي أو قرن زهز بزيو مخانا زي مقبارنا يزعفر مبر مقبارنا دا تايت أتعدلنا أبزا مريت زي أتوليدنا عبينا مندي جنرال كونريل مندي هذا جزيسي بهلاو جنرال كل خلو أنا يحقوسي so everybody تقراوا جنرالي مالتي نا يزب تقراي نا جنرال نتبالي يا نحن أكو جنرال زخون حق زي زاربكم أورعي أبدا جانا استمهرنا يا مليتر ساينس حزنا أنا نهزب تقراي أقول دويلنا أنا أدسابة هيدا زوجة وحنتنا قريلا بقى قلت يا زارو زار ناي هزب تقراي ناي موقع بقعت ساينس أمنو سكف تقراوا يالله مالتي so بهلاو جنرال تيل تموليس ناي وعلو بالي زقت يس أم بهلاو جنرال ناي هزب تقراي يقدر فوتو ناي ما أخل جنرال أبزيكم so نحن أول نهزب تقراي دو موالنا مسمعت أجمنا نقرأ كنمول له خاين هزب تقراي بزدلية من جدي هزب تقراي زت حوابر منجستي نت منجست زمرح بارتي بزقم متوقعك هزب تقراي عندي ما أهلنا سونا هزب تقراي دليت كنا ناس عمود أتهلنا أبزي ما نسقام زولت هالي I'm sorry من مقاري يكالن نما خاخر أنا زم حجي وصيام زلوا حواتنا تتمولسو صبو مولسو اللوم نصعرون لنا كساب حزنا وجزي أتناوني كتفلطوا بقلتكو بقدامي برايان بوجراتن بزي بأراغورن مصيام مشت تأكيبنا فسا ودوردون زنا نيري مثلا شاو جن بس كالتو تدراو كمان تأكيبو نهاتون دايركشنيو بفتصم تاوق خيت جمر كجمرنا أمدي اليوم بفتصم زيادة أو نبللنا شماغل لي إخنا كي تواقو هادثات إلا تنبقى رواز مرح النور المجيدون سريس تخوانا ممرحيوم كاو ترى دادئنا تماليسم كيرو كنو عم تندل دا سلاس أربع بخوابي إزموت نموكا خمي قريت أفاك سو نحنا هون كندستخ على متن كاوق واتساق تفتحينا نتسعر زلنا بوانا نتقل هزب تقراي تسعر يمالسو منياتو بزح انت أشمي زلوم قال لهم كوانا يلوم بدن بعد عسيوم كذا عم زعز خدلو زوازحو دنجرجر يلمي بمدن جار زخديم زوازحو قال لهم كايكونوميكس أجمع هاللي هو مفتين مرقات ونالله so أتوم كونشس زخدو والكسات نيو علم قداي تزوازح جن برقص أنيانات كمت زخلي so نسعر يملسو تمليسهم كما يمانج نقورم نيو على البلان الله بو مانج كبر أكل هزب تقرأ سلزي يوم تفليت اللقاتكم زيك زعم أكونن سخالنا يقول هنا نسعر بزقات أمزي خول دليه استرفة كبرتاتنا له بهرا وخبرتاتنا بقلسي زفلتي مننا تلنا نحنا تجارينا قلسي مجمريا كم تجارو دون بك أدعي إزمت كالي مرحنا مهان بأبارت هالو أبصراوت هالو أمنجست هالو حنتيا مجمريا أنا مع الهادي فاين قبر نوع الهادي فاين زي قبر كأجلنا زي تلك أي هون مجمريا هو أماي ماني خانسها نوع الها تاي قام كا نسخان مع الها دون تلك أخا خالي تحجز تخيل
يكالكايو إلى زعمه من تعزي قرب مدبللا قلو من ممكن حبيرنا نقال أساس الله زخانة بزقات أمزوين حزب تجري بمول زوكل أبالو زي سلا زلوا ويمم حدار أبالات بساتون سلا زلهم نوعلنا مجمريا دويلنا كأوخاء ودابنا خنا صنع ببهرا ودابنا خنقرع نعو خنا تنكر منقستنا خنحجز ناتناي هنياتو أنا جزياو منقست ناتبهالن وينو بوليتيكاو بارتن وينو سراوز بهال أيردن بيرسونال نحبار تقامنا أي تجزياو منقستو نقال سلو كروتهم هنياتو منقستاو قلقالو تزهير كاملهم كتقبر يدخل فتحي نقص لمعاتي يمتص حويتي يمتص سراوي تتدالو يدخل كل نجار تمليسو تبيليفونا بصقم كاتي سراويتو انت مليسنا بصقم كاتي ስለዚህ መንግስታው ተቋምናው ነጥንክር አውዞለ ሽግርናው ምክንያቱም መስፈተተ ተሐይዙ ማዓት ጸገም ይላል ይፍለጥ ህዝብ ትግራይ እንድሕር ደው ይልኻ ካዕረይ ምክንያቱና በከ ይኸዱ ተሞ ዘለው ደቅና ያም ሕዋትና ካብ ምጽልላን መድፈፋን ዝመጽ ዘይኮነ ክሊር አቋም ትሕዝ after ዝሓስከ አቋም ተመስሪት ካኻ ንታኣኻኸ ዝብሉን ይድግፍ እየ ብስተረፈ ግንባርን ደጀንን ታሪክ ሰሪሕና ኢና ትማሊ دجن زلنا يترسعنا زبل حساب قريب الله كم يجرنا هنرسع نابك نكد دجن زلهم تجادلتون هيوتكم بملؤ زحلفكم ويأكلكم قديكم تملسكم اللهم قدم تقالسكم اللهم حدا نجرجن لب نبل سراويت بعلو تحجز الله جنبار أو صبو محاوراوي إقتصادي خناتات يكونن زلوا بس قات أمزي تنكي خبيل فتو ببخواوي أبقت أبقزهم يوم زلوا تنتجادلتي ጸገሞን ክዳን ተኸድንዎም ተብልዕዎም ታድሰኹሉ ያው ይበዝሕኩም እንኳን ይኸውኒ ትጭናው ትሆኑ ግን ኦረድ ሰራዊት ዘላቶ ጸገም ነሳ መንግስት ድወሉ ዝተወሰነት ባጀት አላ አይታኽሎን ሶ ኦልሞስት በዘይ ምግናን ትሕጂ ዘሎ ሰራዊት በብኻዊ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢሉ ወዘሎ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢሉ ክስልጥን እንተይል መሰናኽል ይሰርሐሉ ቱታ እንተይል ቱታ ይኸድኖ ጫማ እንተይል ጫማ ይኸድኖ እንዳርአየ ክብሪ ይሃበልና እዚ ኸኣ حابيرنا خم أصل زخنا تزقريه هيوتنا ون حابيرنا خنا بلوينا حدا نجر موالي زخيل مستراوي تتحازة تقارلتينا مسهم زعبنا هنا دقهم هنا حواتكم هنا نقلهم كأولادهم هنا طفاتات تهلينا مسهم نتأرارم جن دقي مدقاقيني بتعمي كبار زخنا ناي حبرة سب كفلن تهليو أبتقرأي حدا تسراوي نأطفال تويه أبدرجون زنوري بتريتم مرارها إرتراز نوري وجون زنوري دواي وجي يفلت مدبنيا وجي يفلت ناي كتما وجي يفلت أنا أشتي وجي يفلت أوبريشن يفلت استراتيجي يفلت كم زي عينات ناي وتدرنا مويا زلوا أب علم دعزر كوناي مثلا صوبت عمي كبار سبي إذا كبار سبي زيو حزب تجري بزخونان زي كونان مورالو تحليو السراوي زين خلصلجن ناي كلهنا هوم ورك يكون كم هم تأمن خاي بلي بزقات أمزي كسر حزب كبار زلون يغنيلنا كتسألون مسمعات أقوموا تسأقوموا عندنا قفنا عند أرمنا ببوداو داستخاخلنا أنا أقول أقام يلن كوليكون إحنا نعري تم خاخيرنا جن السراوي تزيو حزب تجري كم تانا يقدم بتنقاز حسب بتنقاء ما خاطئ مودة تحسب زلصة حجاوي بوليتيكاو علبات حساب زركب قداينا سنندل ده حجاون بوليتيكاون علبات نهزم تجري قداي تانا نمرت ريفرندم نامنس عنك وي ريفرندم بارت أوف فيدريشن حزب تجري يوصل حاد يجن علبات يركب لو علاونتنا حساب الرجاجة تاي حزب معراب حزب سلمت حزب رايا مليو ملك أحساب حزب ملك حال نايتجارو بوليتيكاون محبراون نقال حجاو قداين ومانا أي تتحزن زلوا سو أمان أحساب حزب تاي زي فلت مشتر لي سو أمان زي خين حزب كم نتبي اللي أفسر زما هو هيلا واي قلتي سو بوليتيكاو أماناون كل والله حزب تجري حجاو خونه قالتنا زيجاتات النبهلون زلنا أقام نحاز نسواسا زين ما تعدلنا مثل تجرين ماخر زيت أقام يقولون وزيك سابز هون جنز حيل زيو بتعمي important إن حزب تجرين conscious كوينا أقامات ندفتحنا حبيرنا حزنا نخيت استرف بزع سلام بزح زي زل علني روز مدرخ سلام يد لنا أي سلام يد لنا أي سلام الشيء سلام زمت كم زين أكبي سلام زمت سلام تمت ناي تاتقاماتنا انت نحلي سلام زمص مسزبنا تراداتنا سناي من محدار انقيسنا يهين يلنا قبليه ديا طابيا ديا وردا ديا زوما قات كتبكلاي سلام تمص بقى زيا سلام تمص نن بعلنا خندامامص كلنا خمزي
ሰላም ዘምጽ ትሕጅ ንገብሮ ዘለና ተተበታቲና ሰላም ኢልና ማ ተወዲያ ነገር ሰላም ዝደልዩ ሰብ በታቲኖም ናቀርዮም ኩላህና ሓሲብና በብውዳበና ሰላምና ሕጋው ክኸውን እንደሊና ንሕና ተመሊስና ናውግኽ እንደ ኣቱ ከመይ ጌርና ሕሰው ኣብቲ ሰራዊት ዘለና ኣመራርሓ ይኹን መንግስቲ ዝመርሑ ይኹን ውድብ ዝመርሑ መን እዩ ብኹናትስ ደቅና መሓዙስና ተሰዊኦም ምሳናስ ደቅና ሰዊናስ እንደገና ደቅና ክነስውእ ኣይንሓስብ ኣይንደልዮን ብታሪክ ከይንሕተት ሕዚ ዘለና ወለዶ ማንም ኣብ ዘሎ ሰብ ኣይነብርን እዩ ብታሪክ ከይንሕተት ሓደራ ብታሪክ ከይንሕተት ነዚ ወለዶ ዝምጥን ንዝቕፅል ትግራዋይ ንሕልፍ ይከኣል ኢሉ ትግራዋይ ንተሓብር ተሎ ዞም ፀለውጥ ስለንፈድጥ መጨረሻ እንደቂ ኣንስትዮ ተጋሩ ዝጌር የኽብረልና ኣድሚቅክኖ እዚ ኣኼባ እዚ እውን ኩሉ ግዜ እውን ገጠር ንኺድ ከተማ ተንኪዩ መጨረሻ መናእሰይ ተጋሩ ሓደራ በዚ ኣጋጣሚ እዚ ይዕበይ ንኣስ ዕዲ ረኺብኩም ኣለኹም ተማሂርኩም ኣለኹም بخالي شنخ قداي مينستر إثيوبيا بزعبا بإثيوبيا زلو وحايزاتن تتقامنتن نايكالوت هاجرات يخرد زفتن أبنة المتكاس روبا تكزنا بإيرترا زوحز روبا أمونا بكينيا زوحز وبشبلينا بصومال زوحز مهلاهم بمقلات إثيوبيا كان كابزخونة هاجر صوري ماي كم زي تقبل أمسايانا يزب تتقامنت ودبات زرب ككايد صوع أبزو قداي يزب زعبا كتكبر زلو زرب دارقا بحيل زي سمين أب دبلوماسيا وعلم قديتا زبها النقر يلا فتاونا يتهاجر بقدام الناس سرع نتبي حجون زتكبروا سمعت عبدليس تمركو سنبر ناي اسقداد مقدز حسب زخونه بعل سلطان بقدم شموز الله طبقو دكتور يكون دبترا يكون لومي بيواه ترايخ مزقب انا سابزا شوي كيدا ناي قل دكتور راعي زحمة سنبر ولا غير منها كلهم انا يا دكتور نتاشون تراترالو مالس كيس نو دكتوريتاشون ያገኙት እንደዚህ ማለት ትችላለህ ወይ ስለ አንድ ሀገር ሉዓላዊነት የዛች ሀገር መሪ ሲሞት ወይም ሲተካ ነው ብለ አናሊሲስ መስራት ይቻላል ነው ሽዱሽተ ብዛዕባ ዋንነት ባሕር ዝመጹ ሓሳባት ሓደ ካብቲ ዝገርም ነጥቢ ከም ዝፍለጥ ኤርትራ ኣብ 1991 ከቢድ ዋጋ ብምኽፋል ናጽነታ ምርካባ ይፍለጥ መስርሕ ረፈረንደም ክካየድ ከሎ ብዝለዓለ ድምፂ 99.8 እወን ናጽነት ምባሉ ይፍለጥ أبزنا يرفرندم معلت حزب إرترا أبقاريزات تسيرو زنبر السب كي ترفه أولنا ناتنت مبالو يرسعن ببابليك بس في حزباي مدرك بتقلت هيدت انديت عينت سووش اندونو بما يداقم منغن نقرونا لارل من دي رفرندمون كو بقاريزا ولو يوتو نبرا ناس النت ويس بارنت تبلو يدو زبوش ناچو عدل لذي سون ما وقال أمال هاجرات ودب حبرات هاجرات إرترا لو علاوي تهاجر مخانا أفلطه هيبن نز تاريخهم متعصا إرترا قوسيخا زقربو مقوتات بزخونة مخنيات تقبالنا تبلومن يخون انبر قداي مينستر إثيوبيا نزحكتات ندحريت بمقساي مسل واننت بحر قبراويان زقوبر حسابات مستمكرون اي كالوت هاقرات بمزمات كأربوز فتنز عابي هاقوافن جيغان نايت مقلسيو قول لحي الرائكا شوعته أما زازم زقربي حدا خابتو معنوت حسابات كبهال زكال زدما نأبها هلا هاي لسلاسة مركوز زقبر خوينو نزقو تسولو ولودوتات إثيوبيا أبزيد اللخوينات مش مامهم زعلمي زي نولودوتات إثيوبيا زأرقت تحساسبا حزب إثيوبيا خنق حلون ناب كمزز بله هوتتا خيق قلب مدرخ زطولبو قديتاي أبزي أي بحرن قداي ببارلاما أولاد درجان قوان حساب موايت عند نور الناس بالله ناي بحق دكتور كمل سلون كله سمعو ناي بحق دكتور مالتي ጠቅላይ ሚኒስትሩ በተለይ መለስ ዜናዊ እየደጋገመ አሰብን ከፈለጉ ግመሎቻቸውን ውሃ ያጠጡበት እያለ ሲናገር አድሚት አርጓል ኢትዮጵያ በአሰብ ላይ ምንም አይነት ይገባኛል ጥያቄ እንደማታነሳ ተናግሯል ባለም አቀፍ ህግ ያንድ ሀገር ጠቅላይ ሚኒስትር ወይም ሄድ ኦፍ ስቴት የሚባል ወይም የውጭ ጉዳይ ሚኒስትሩ በኦፊሻል ካፓሲቲ ወይም በሀገር ባለስልጣንነቱ የሚናገራቸው ነገሮች ውል የመፈራረም ያህል አስገዳጅ ውጤት አላቸው ስለዚህ ኢቭን ግጭቱ ከመምጣቱ በፊት በተናገራቸው የአሰብን የኤርትራ መሆን የኤርትራን ነፃ ሀገርነት መቀበል አሰብን ጥያቄ በማይመለስ መልኩ የተዘጋ እንዲሆን አድርጎታል ቀይ ባህርና አባይ ኢትዮጵያን የሚበይኑ ለኢትዮጵያ እድገትና ጥፋት መሰረት ናቸው ኢሳያስ የምትመራ ኤርትራ እስካለች ድረስ ወያኔ በኃይልና በጉልበት ወደ ማዕከላዊ መንግስት ስልጣን የመምጣት እድሉ በጣም የተዘጋ ነው ለዚህ ነው እነ ደብረጽዮን በለው ወሳኞቹ የወያኔ ፖለቲከኞች ቀጣዩ ፖለቲካ ህልውናቸው ከኤርትራ ጋር
ታርቀው እንደገና መወዳጀት ምንም ዋጋ ሊከፍሉ ይችላሉ። ለዚህ ሞክረዋል እኮ አይደለም እንዴ? ቦርደሩን ዘጋባቸው እንጂ ህዝብ ምናምን ብለው ሰብስበው ቦርደር አቋርጠው አመት በዓል ከኤርትራውያን ጋር እናከብራለን ብለው እስከ መሄድ ደርሰዋል። ይሄ በድርጅት የተቀነባበረ ስራ ነው። የቀይ ባህር ጉዳይ በደንብ ንግግር ያስፈልጋል። ክደግማይ ናይ በሐቅ ዶክተር ክምልሶሎ ሓድጎ እናት ኢትዮጵያ ትልቅ የተረጋጋች ሶሪያን በመፈናቀል የቀደመች አይደለም ኒርሊ የፈረሰች ሀገር አይደለች እንዴ ኢትዮጵያ? ከየት አምጥተህ ነው ይሄንን ስቶሪ የምትነግረኝ? ነው ታሪክን አሁን የታሪክ ግምገማ ላይ አይደለም ያለ ነው። ፊታችን የተጋረጠ ብሔራዊ አደጋን ነው እያወራን ያለ ነው። ንገረኝ፣ በአሁን ሰዓት ኢትዮጵያ ትልቅ የምስራቅ አፍሪካ ተጽዕኖ ይሄን የወያኔ ፕሮፓጋንዳ መልሰን ሪሳይክል ማድረግ የለብንም። አይደለንም፣ የፈረስን ሀገር ነን። ንዓና ድማ ዕረፍቲ ይኹነና ወድሓው ይኹና ሓደጋ ኣብ መድረኽ ዘሎ ጉዳይ ዝኾነ ተኾነ ወትሩ ሃገረይ ወትሩ ዝዓደይ ወትሩ ሃገረይ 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 ይዝበላለ ንቐፅል ከምዚ ዝበለ መግለፂታት እንታይ ንምዃን እዩ ዝብል ድማ ንመልስ። ሓደ ምጥምዛዝ ህልው ኩነታት ዳይቨርጀንት ቲዮሪ ብዓሌታውን ፖለቲካውን ቅልውላው ትሕመስ ዘላ ኢትዮጵያ መጻእያ ፍጹም ኣሰካፍ እናኾነ መጽእ ኣሎ። ዘሎ መሪሕነት ከዓ ንዘሎ ጸቕጢ ክትጻወሮ ስለ ዘይከኣለ ጉዳያት ኣብ ምጥምዛዝ ተጸሚዱ ይርከብ። ብፍላይ ኣብ ምብርዓን ስርሒት ወያነ ዓብ ግደ ዝነበሮ ሰራዊት ፋኖ ብመገዲ ኢትዮጵያ ድሕሪ ዝገጠሞ ክሕደት ኣብ ዝገብሮ ዘሎ ዕጥቃዊ ቃልሲ ጨጉሪ ፍንጮኦም ክምንጭጮም ምስ ጀመረ ነዚ ኣብ ማእከል ገጾም ዘሎ ሕቶ ግቡእ ምላሽ ኣብ ክንዲ ምሃብ እልቢ ዘይብሉ ኣጉል ፍልስፍና ደርዲርካ ኣብ መሽጎራጉር ቃላት ምሕባእ ወይ ባሕሪ ዝብል ኣርእስቲ ልዒልካ ክሳድካ ዝሓነቐ ኣእዳው ከተዝልቕ ምፍታን እዩ። ቅኒት ናይ ከምዚ ዝበለ ቅማሬታት ብመሰረቱ ካብ ኣጀንዳታት ፓወር ሜይንቴይን ዝብገስ እዩ። ናይ ኣምሓራ ቅልውላው ካሃድእ ስለ ዘይከኣለ ጉዳይ ቀይሕ ባሕሪ ምፅኢካ ንዘሎ ወጥሪ ንምጥምዛዙ ዝትግበር ፈተነ ዝኾነ ፋይዳ የብሉን። በስቴዲየም ላይ ልክ እንደ ትግራይ ለቅሶ ይነገራል፣ ከትግራይ በላይ ለቅሶ ይነገራል ብለን የምንጠብቀው ቀጣዩ ክልል ኦሮሚያ ክልል ነው። ኣብ ታሪክ ኢትዮጵያ ዝሓለፉ ስርዓታት ክኽተልዎ ዝፀንሑ ዝኣረገ ምርኩዝ ዝሓዘ ዝጎበጠ ውዲት ምዃኑ ካብ ማንም ዝስወር ሓቂ ድማ ኣይኮነን። ኣብዘን ዝሓለፈ ዓመታት ኢትዮጵያን ወደብ ጅቡቲ ብቐዳምነት ትጥቀመሉ ምንባራን ዳርጋ 95% እትዋት ሰደድን ብመገዲ ዝወደብ ክስደድ ጸኒሑ። ከም ዝፍለጥ መንግስቲ ኤርትራ ድሕሪ ናጽነት ኢትዮጵያን ወደባት ዓሰብን ምጽዋዕን ናይ ኤርትራን ምሕዳራዊ ኣገልግሎት ጥራይ ዝሽፍን ስማዊ ክፍሊት እሞ ድማ ብባጤራ ብር ከፊላ ክትግልገለሉ ኤርትራ ፍቂዳ ምንባራ ይዝከር። እንተኾነታ ኣብ ዘፍልሐቶማይ ተጠጢቓ ዝበሰለ ፓስታ ኮይና ወለጥለጥ ኢላ ዘላ ወዓግ ውድብ ምዕባለ ኤርትራ ክወሓጠላ ስለ ዘይከኣለ ነቲ ጽቡቕ ገስጋስ ዘርኢ ዝነበረ ዝምድና ብምብታኽ ወደብ ጅቡቲ ክትጥቀም ተረእያ። እኛ ያን ብር ተጠቅመን በጅቡቲ በመጠቀም የምንፈልገውን አገልግሎት ማግኘት እንችላለን። ስለዚህ ከዘለቄታው አንፃር ምንም እንኳን በአሰብ መጠቀም እኛን ምናልባትም የኤርትራን ያህል የሚጠቅመን ነገር ቢሆንም አሁን ካለንበት ተጨባጭ ሁኔታ አንፃር በአሰብ ወደብ መጠቀም ከኛ ይልቅ ይበልጥ ኤርትራን መንግስት ይጠቅማል የሚል ድምዳሜ ላይ ደረሰ። እዚ ሓቂ ከም ዘለዎ ኮይኑ ንምንታይ ደኣ ሎሚ ካልእ ጫሌዳ ክፍጠር ተደልዩ ዝብሉ ሕቶታት ክለዓሉ ግድን ይኸውን። ኣስተውዕል ወዲ ሓወቦይ ሎሚ መንግስቲ ኤርትራ ኣብ ምፍጣር ዞባዊ ውህደት ዘርእዮ ዘሎ ገስጋስ ካብ ሃገራት ምዕራብ ጽቡቕ ዓይኒ ክረክብ ኣይከኣለን። ኣብነት ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ካብኡ ዝብገስ እዩ። ሰላም ሱዳን ብኤርትራ መታን ክውን ከይከውን ንምዝረግ ዝግበር ዘሎ ሃታሃታ ኣካሉ እዩ። ብተወሳኺ ኣብ ኢትዮጵያ ዘሎ መሪሕነት በሃገራት ምዕራብ ጸቕጢ ስለ ዝግበረሉ ዘሎ ንጉዳይ ቀይሕ ባሕሪ ብምልዓል ንዘሎ ዝምድና ብምዝራግ ተራ ኤርትራ ብቀርኒ ኣፍሪቃ ንምድኻሙ ዝዓለመ ይኹና ሓደጋ ኣብ መድረኽ ዘሎ ጉዳይ ዝኾነ ተኾነ ወትሩ ሃገረይ ወትሩ ዝዓደይ ወትሩ ሃገረይ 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 ኣብዚ ዞባ እዚ ከም ቀንዲ ኣዳኻሪ ሃገራት ምዕራብ ኮይኑ ክዓይ ተሓፂ ዘሎ ንእሽተይ ጠባይ ወይ ንኡስ ካራክተር ድማ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ። ስለዚ ዘቃልሖም ዘሎ መደረታት ብድፊት ሃገራት ምዕራብ ዝኣትዎ ዘሎ ልሙድ መድረኽ ቲያትር ምዃኑ ተልመዴን ፖለቲከኛ ዝትንትኖ ትርኢት እዩ። ይሄ ለኢትዮጵያ የኤግዚስተንስ ጉዳይ ነው፣ ቅብጠት አይደለም። ምን ምርጫ አለ? መመኘት ይቻላል፣ ግን እንዳልኩ የአሜሪካን ትእዛዝ ከሆነ የአሜሪካ ፍላጎት ከሆነ ክልተ ኣብዘይ እዋኑ ጉዳይ ቀይሕ ባሕሪ ንኽልዕል ዝገበርዎ ማሕልቆታት ብዝኾነ ወገን ግቡእ ዝኾነ መልስታት ክወሃቦ ስለ ዘይከኣለ እዩ።
ንምጥቃሶም ዝኣክል بحافشاب إثيوبيا أزوم السعب وقدلات أبكن متحدش مريحنة تقتيرهم مهلا ومتقس شعقوات أقام إثيوبيا بزوح انتقونا زي معوري مقرحة أقاتات هابتتها هجر بقبق كم مقارح بزي مخال أمونغو هابتاماتن دخاتاتن كتمان قطرن كللاتن منقستاويانن بحتاويانن وهابتا أقل قلوت تمرتن عنان زلو ناي نابرا فللي ناي مدرن سماين فللي مخاني قرب محبراوا أقل قلوت أبروحو قطرات دارقا يلن كبهالي كان بالشونا نسع بيناتون سور السدد بكل صفحات منقست له أفينا نساويان تكالات أبيات صحفتات منقستي ستاويان تكالات تمرتي حقاو قدات حكمناو قداي مريت أتاوش تهجر من محدراو أبيات صحفتات مزنتهم تتقيمهم ربحا زخعبو تحلف تزركوبلو تكالات كوينو مهلاوي بفلاي عبيت كوربوريشناتن بروجكتاتن عددا بالشونا السرارحة منقست خوينا نسنحة تكالات مخانني منقست إثيوبيا نزن مفواسو حنت كوميتي مقام الذكر كوانتو غنى زاقيتا مفواس السقماز